السلام علیکم، شرپداریں اشکنوک و چاروکاں، مراگش دیوان شنگ بوگا انت زانت۔ شرپداراں، شمئے مجلس ءِ مہماندار ڈاکٹر زاہد دشتی و مئے مروچی مجلس ءِ سوجکار ابراہیم بلوچ و مئے کیمرہ مین احمد محمد ساڑی انت۔ شرپداراں، اے مجلس ءَ ما جتائیں بنگپانی سرا بحث و تران کنیں۔ انوں ما بحرین ءَ ساڑی انت و بحرین یک گونڈیں ملکے، بلے گہبودی حوالہ، السی حوالہ، باز خوبصورت و زیبائیں ملکے ہر حوالہ۔ تو ما اے بحرین ءِ تاریخ و آئی ءِ بابت ءَ و خاص کر اسپیشل بلوچانی یک مزنیں آبادی، تو اے بابت ءَ ما زانگ لوٹیں و مئے سرحال مروچی بحرین و بلوچ۔ تو اے بابت ءَ گوں ما یک مہمانے ساڑی انت کہ آ وت ہم بحرین ءَ جہمنند انت، دراجیں مدت ءَ 45 سال ءَ چہ گیش۔ واجہ حمید دشتی۔ حمید دشتی، وش اتکے مراگش ءَ۔ خدا ترا بیارے، وش اتکے واجہ، خیر وش۔ حمید دشتی بحرین کلب ءَ ہم عہدہ دار انت، ایشی ہمراہی ءَ آئی ءَ معلم ءِ کردار ہم پیلو کتا، از استاد وانینتا، و انگلش لٹریچر و لینگویج بی، بلوچی بی و عربک و پرشین زبان ہم بلد انت۔ و ایشی ہمراہی ءَ تاریخ ءَ ہم یک شوق و حبی داری۔ تو شرپداراں، بحرین و بلوچ بابت ءَ ما واجہ گیشیں سرپدی گر لوٹیں۔ بندات ءَ واجہ تو بحرین کہ یک خوبصورتیں براہداریں ملکے و ماشاءاللہ ڈیولپڈ استیں۔ تو ایشی تاریخ یا بندپتر بابت ءَ مارا سرپدی دے۔ واجہ اول ما چو گوشان کہ بحرین یک سکیں خوبصورتیں و ڈولداریں ملکے۔ جی۔ اور مئے بلوچانی یک کثیر تعدادے ادا نشتگ و زند گوازینگا انت و یک شریں پرمڑائیں زندے گوازینگا انت۔ اور دومی ما یہ گوشنت کہ بحرین آزاتی، بنیادی آزاتی سن 1783 ءَ۔ جی، جی۔ واجہ احمد الفاتح جی۔ کہ حاکم بحرین بیتا۔ گڑا بلوچانی یک ہم لشکرے ادا موجود بیتا۔ و بلوچانی لشکر سربراہ بیتا احمد بن مراد۔ و آئی ہمراہی ءَ گوں شتگاں کہ بادشاہ چہ احمد الفاتح کہ پیسر ادا بیتگ صفوی۔ جی۔ صفویانی حکومت بیتا، صفویانی کہ است عتبہ بیتگا، جی۔ عتبہ گوشتنتے۔ تو آہانی کہ است سربراہ بیتا نصر المذکور۔ تو احمد فاتح ہمراہی ءَ گوں بلوچانی یک لشکرے شتگ و ہمے جاگہ گپتگ انت۔ جی۔ اور دشمن شکست داتگ اور بحرین حاکم بیتگ انت۔ جی۔ و مرچیگا چہ ہما ٹیم ہما حاکم کہ است حکمرانی کنگا انت، جی۔ او ہما وقت کہ پیداگ انت۔ چہ وقت پیداگ انت۔ جی۔ اور دومی آزادی چہ برطانیہ چہ گرگ بیتا۔ ہاں۔ 16 دسمبر انت۔ جی۔ اور سن 1971 انت۔ 71۔ اے واجہ کہ است شیخ عیسیٰ، اللہ آئی ءَ جنتا بکن، شیخ عیسیٰ بن سلمان الخلیفہ، جی۔ کہ آئی رولنگ فیملی انت، پیداگ انت، جی۔ کہ است برطانیہ ءَ وتی دست کشتگ۔ جی۔ اور داتا شیخ عیسیٰ دستا۔ یہ ہما سلسلے تسلسل پیداگ انت۔ و آزادی ہر کہ است بحرین ءِ آزادی ءَ ما 16 دسمبر ءَ بگر کہ است ہر سال 16 دسمبر ءَ نیشنل ڈے بیت۔ بحرین نیشنل ڈے بیت۔ و بحرین یک ایشین ملکے گوشگ بی، ایشین ملکے کہ درمیان سعودیہ اور قطر ءَ انت۔ اور سعودیہ و قطر ءَ، سعودیہ و بحرین ءَ کہ است ادا کازوے ہست، کازوے ما گوشیں پہل۔ جی۔ آ پہل نام انت ملک فہد۔ جی۔ ملک فہد پہل ءِ راہ ءَ تو کہ روئے دیم پہ سعودیہ ءَ، یہ راہ کہ است ہما تقریباً 60 کلومیٹر ءَ چہ سعودیہ ءَ کیت انت۔ جی۔ یہ راہ چہ ہمدا کنیکٹ کتگ یکے دومی کا۔ اور بحرین ءِ کہ است باقی یہ دیگر کہ است جزیرہ کہ ہست انت، ہم تقریباً یہ جزیرہ کم سے کم بنیادا تقریباً کہ است 53 جزیرہ انت۔ و مختلف قسم انت، لیکن ہنی انچو جزیرہ نہیں، ہنی درست کہ است یک جگہ کنیکٹ کتگ انت تو یک جگہ ہور کتگ انت، یکیں بحرین۔ اور آ وقتا کہ احمد بن مراد اتک ادا، جی، جی۔ ادا کہ است بلوچانی سربراہی ءَ سن 1783 ءَ، تو آئی ءَ برا یک لشکری ہم گون بیتا۔ جی۔ اور اشی ءِ لشکر کہ است دو جاگہ، بحرین توکا دو جاگہ کہ است مقیم بیتگا۔ یک جاگہ ما گوشنے ابو ماہر اراد، و یکے ما گوشنے بسیتین کہ یہ دوئیں شہر ات بحرین ءِ۔ جی۔ تو شریں شہراں۔ اور یہ جاگہ نا کہ است اشانی بلوچانی یعنی نشان اور سمبول کہ بلوچی کلات انت، جاگہ انت، ہست انت۔ اور کلاتش بستگ انت اور نشتہ بیتگ انت۔ باز جوان۔ جی۔ جی شرپداراں، حمید دشتی مارا بحرین ءِ تاریخ و بندپتر بابت ءَ گپا انت۔ تو لازم آجوئی انچو وہد نہ گوستا، بلے ہمے کمیں وقتا ایشیا ہمینچو دیمروئی کتا، ہمینچو پراہ و شایگان بوتا، اسٹرکچر حوالہ، ساختی حوالہ، خوشحالی وشحالی پہ مہلوک واسطہ بوتا۔ تو لازم بادشاہ تو ہستیں، بلے ادے مہلوک چہ وتی بادشاہ و حاکماں چہ خوشاں۔ تو اے بابت ما گیشیں جست کنیں۔ واجہ اے کہ ما سرحال بلوچ بابت ہیں، تو بلوچانی ہم آبادی ہستیں، بازیں بلوچے ادا آہاں پاسپورٹ و نیشنلٹی ہم رستا و بازیں تو کارا ہیں۔ تو اے لڈ و بار بلوچانی چے وڑا ادا بوتا یا چے روزگار کون سلسلہ؟ جی۔ بلوچانی لڈ و بار چہ ڈنا بحرین اتکگاں 1718، نہ، 1770 ء بگر تاں کہ 1800 ء۔ اے درمیان ء بلوچ اتکگ انت۔ اور اے درمیان ء کہ بلوچ کہ اتکگ انت، اکثر ہمے دوئیں شہرانی توکا ما گوشیں کہ بوماہر، ہرات اور بسیتین ء نندوک بیتگ انت۔ لیکن اشانی اے زانگ لوٹیت کہ اشانی نند و نیاد و بود و باش گون ہمدے حاکمان گوں بیتگ انت۔ اور حاکمانا، بحرین حاکمانا بلوچانا ہما عزت و احترام داتگ انت۔ اشانا کدی دگہ قوم ہم نہ سمجھتا، و مرچی ہماہانی یک برکتی، ہما بلوچانی برکتی کہ مارا ہم یک بلوچی نظرا چارگا ہیں اور ہر حال ما شفت سرفدا یہ مارا کسی تا یک شر عزتی چارن و مارا دگہ قوم نہ سمجھگا ہیں۔ بنسبت ما بگوشیں کہ ایشین دگہ قوم نہ، مارا بلکہ وتی کنگا ہیں۔ اے بلوچ کہ است تہ سنہ 1717، اے 1770 ء اتکگ انت تاکہ 1800 ء اے اتکگ بحرین ء بلوچانی لڈ و بار بیتگ۔ اے لڈ و بار انو ہم ہست انت، وتی کچ و کساس ء چنچو آبادی و انو ہم بازیں مردم پاسپورٹ ہم رستہ 2011 ء، 2006 ء، و تو مجموعی طور اگاں تو اندازہ جت کنے کہ چنچو بوت کن؟ واجہ بلوچانی تعداد بحرین ء تقریباً 44,000 ء بگر تاکہ 50,000 قریب انت۔ جی ہو۔ اور اشانی توکا میجورٹی ء کستا بحرینیانا، بلوچانا بحرینی ء پاسپورٹ دایگ بیتا۔ اور ہما قانون کہ